جناب ذاکر سید عمران حیدر کاظمی ذکر آل محمد بیان فرمائیں۔ رحم اللہ من کر الفاتح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لگے ٹائم بالکل وقت سارے بانیان مجلس دے جملہ مرحومین واسطے، بالخصوص ملک رفیق دی والدہ ہمشیرہ مرحومہ دے انہاں واسطے، اپنے اپنے مرحومین واسطے، لاوارس مومنین مومنات سادات عظام مرحومین واسطے، ملت دے شہدا واسطے، مرحومین ذاکرین مومنین واسطے، تے گلن خیل علیو بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو۔ بسم اللہ۔ وعدہ وفا ہو گیا، کوئی ذاکری نہیں مناونی، جھکن دی جائے، جڑا حقیر بن کے آوے وہی ممبر تے چلے۔ عزادار سیداں فقط دعا پننیے، سارے مہمان تے میں میزبان، سارے پڑھن والے ماشاءاللہ کافی چنگا پڑھن والے، میں بالکل بالکل مختصر جے وقت چ حاضری لواونی ہے، پڑھساں تھوڑا پر پتہ لگ سی پڑھ گئی ہے۔ میں آج دی مجلس پڑھنی بھی ساری اپنے پیو دی یاد چ، اجازت اپنی نوکری پاک شروع کروں، اجازت بسم اللہ، تم ایک سلوات پڑھو تو میں نوکری پاک شروع کروں۔ گلن خیر والے ایویں نہ کرو، سلوات پڑھو ایویں جی میں گھرانہ لے کے سلوات ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تو ہے میرا امام، مومن منافق دی پہچان، الحمد للہ رب العالمین، ولا
جنت للمؤمنین و نار للکافرین والمنافقین بے شمار. السلام علی من کان نبیا و آدم بین الماء و تین صلوات. تعداد بہت زیادہ ہے بو عظیم عبادت سلوات پڑھو ایویں جو عرش تک پتہ لگے جو ذکر شبیر ہوندا پی ہے. سید سکل افضل من عبادت سکلائن و آل دے سبتین الحسن و الحسین سائل عالمین. بے داغ نگینا عصمت دا اے تم مکان دی نیت نال ہی بیٹھے ہو نا مجلس نہیں ایک بند. اس تو بعد ایک مرثیہ جڑے بزرگ ذاکر پڑھتے رہتے ہیں تو ایک میں ماں دی حسرت بے داغ نگینا اس جڑے چھوٹی اولاد والے بیٹھے اس میں بی بی سارے ناز منے دی جڑے حال تک بھی سوچے دے بیٹھے بی بی یاد یا تو جوان تھی دو
لگ گئی نظار سکی پیدی پیاں کھیل دا حق جڑا امتحان گندا بیٹھا ہے ان دی اپنی مرضی انہاں کو سمجھ گئے انہاں ہے کیتی ایڈا وڈا مجمع میں تواڈے تے اکو سوال کرنا اس تو بعد مرثیہ شروع کرنا چھ مہینہ دا ہوے نا پتر چھ مہینہ دی اولاد ہوے نا گلن خیال آلے اپنا سکا چھوٹا بہن بھی راکھے نا اما میں کو چاون واسطے دے ماں میں کو ممبر دی قسم ہے چاون واسطے نہیں دے دی متا جھن پو قربان تھی ماں اسگار دی ماں تیرے حوصلے تو ماما چاون واسطے نہیں دے دیا تائیں کسان واسطے چا دیتا ہے ماتم جہل ہے تو ارے مدہ بیچ جڑے ماتمی ہے بیٹھے ہو بسم اللہ کرا نوکر جو ہاں میں ہر عزادار دا نوکر ماں بالا کو چاون واسطے نہیں دیندیاں تے کسن واسطے چا دیتا ماں جو گل کیتی ہے کوئی لگ گئی نظر سکیفے دی پیاں کھیر دا حق بخشیں دی اصغری ماں کو جواب دیتے ذاکر لگے ویندے لب چھوڑ ویندے درجات بلند من میرے بابے مرومنا دے او فرمیندے رہندے ہن ہئی چھئی مہینہ دا پر ہئی اے وی ایلی ماں دی جھولی چ تڑپے تے چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدے اجن کھیر نبخش اجن کھیر نبخش تے اج ای کربلا دے میدان وچ ڈو پتر دے ونے اکبر پھرا تے میں اما تیری محنت پیا کرے نا گلن خیال آلیو سمجھ گئے مجلس مری لفظ تے پوری ہو جانی ہائی چھ مہینہ دا اودی جڑا تے دیکھو آ تے اماں اکبر جھلا ہائی نیزا میں جھلنے تیر حالے کی نبخ جڑے ویلے میں تیر جھل کے آواں تے بابا میں کو گھن کے آوے تو مان کے میں کو اکبر دے نال سماوے چا میڈا زخم ملاوے اکبر جتنا ہووے تاخیر بخشے جہاں سینہ دکھ دے بے شک ماتم نہ کرے جہاں دے دوارے مذہبی جو ماتم بسم اللہ کرام بابا نو کرام میں نو کرام آدھا اماں نیدہ جھلا آئی اندھا سینہ نیدہ جھلن جو گہا اما تیری دیکھیں اپنا صغیری دیکھ جہاں بلے تیر جھل کے آماں وط کھیر بخشتے ڈھل گیا ڈاوی دا دین تے ڈھل گئے حسین دے بخت مک گئی اس فوج اے عباس دا علم گواہ میں گھنٹا دا مضمون چھوڑ دیتا ہے آ کھڑے جڑے ویلے فوج مک گئی اس بھین کو آکھے تو خیمہ دے باہر کھڑ میں خیمہ دے اندر ون کے اصغر دی ماں کو اصغر منگنا پہلے میں کوئی انکار نہ کرے سی اگر وہ انکار کیتا تا آلیا بہن تری منت پیا کرے نا تو آ کے میری سفارش کریں جو میری نماز دا ویلا کری حسین اندیرے تو مزاج بڑھاؤ میں مرثیہ شروع پیا کرے نا حسین اندیرے ڈٹھس بھائی رضوان اصغر دی ماں این لفظ تے میری مجلس پوری ہو ایسی اپنے چھ مہینہ دے پتر کو مٹی تو چاہ کے اصغر دے ونگرے والا چو مٹی بیٹھی پڑھے دی بزرگی تھیں مرثیہ لکھ گئے ایک مصرا سنواں نے میری مجلس پوری ہو ویسی جڑی اصغر دی ماں نال گل کیتی ہے او ابن ابو تراب رباب کنو پچان کے حال علی اصغر دا کیڑا حال سیادہ دیکھی میں خاک تے چل افلاک لتھا ہے دسو حالی اوال علی اصغر دا سیادہ دے اصغر دی ماں میں کو ڈس
یہ ایں واسطے رک گیاں اے لفظ سمجھا کے بہن سنواواں تاکہ ہر عزادار اصغر دی غربت تے ماتم کرے۔ سیادات اصغر دی ماں میں کو دس میرے پتر کو مٹی تے کیوں سمائی، میرے چھ مہینہ دے صغیر کو ایڈی گرم ریت تے کیوں سمائی۔ میں تو اڈی منت کدا نہیں کیتی سیادہ خاندانی راکے نا، ہن ہر عزادار دے کو ہاتھ پیا بننا لفظ یو سمجھنے جڑا ماں جواب دیتا ہے۔ میں یقین رکھدا ہر عزادار جواب تے روسی بھی صحیح تے ماتم بھی کرے سی، ڈر گئی ہے کم دے کم دے ہاتھ بدنے اس جڑا سردار کو جواب دیتا ہے۔ زارا جایا زارا جایا سن فریاد میری اے بھی کرن ویندا اے امداد تیری، تے کو پارت ہوے لج پال سید رکھے شرم سنبھال علی اصغر دا۔ سارا سمجھائے ہن اکو وین سنا منے آخری ستر رکھے شرم سنبھال علی اصغر دا ایندا کیا ترجمہ ہے، اک وین ایندا معنی کیا بندا ہے، ایندا کیا ترجمہ بندا ہے، جڑے اولاد والے بیٹھے ہو یا جڑے بے اولاد بیٹھے ہو تساں پن کھیندا ہے۔ ہاتھ بن کے آ دی نا بے سنگدا ہے بسم اللہ میں تھکدا پیا میں نہ کر آدھی نہ بہ سکتا ہے نہ گردن جلیندا ہے تو لج پالے جنو تیرا وے میرے بچڑے دی گردن مڑے دار۔ سیدہ دے اصغر دی ماں میرے سوال دا جواب ٹھیک نہیں آیا، میں تیرے کول تا نہیں پوچھا اے بے سنگدا یا نا اے گردن جلیندا یا نا، میں تا تیرے کول پوچھا اے میرے بچڑے کو مٹی تے کیوں سمائی۔ ماتمیاں کم دے ہاتھ بن کے آ دیے میری کوئی قصور نہیں، میں پیگا سمیں دیا جڑے بلے دی اکبر دی برچی چکی آئی، پیگا سمیں دیا اچھل کے زمین تے آ پوندے ارکا دے بار میدان دو ٹور پوندے، اولے اولے آدھے ٹورن جو گانا او نہیں تا تر قاتل کول پچا برچی کی میں مری دیئے۔ مومنین کرام اعلان سن گنا زیارات مقدسہ چہلم شہید و شہدان وچ قافلہ کربلا مولا تشریف کیتی وینا ہے، سید جعفر رضا شاہ پکی شاہ مردان بائی روڈ کرایہ ایران اور عراق نا 60,000 روپیہ اور بائی ایئر کرایہ 1,20,000 روپیہ، دو ملک نا جن حضرات وجڑ ہوئے سید جعفر رضا شاہ